مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ. اندر حساب ڪري ورتو هجي ني ته پوء اهي ماڻهو آيا آهن جيڪي انهن کان پڇ چانهه وانهه پيارين ڪم ڪار پڇين. ها وڏيرا پڇان ٿو. ڏيو خبر ڪهڙي ڪم سان ڪهڙي خيال سان نڪري پيا آهيو هيڏانهن. يار رئيس اسان کي 5 سال ٿيا آهن روڊ ٽٽي ويو آهي هر سال وونٽ وٺي ٿا وڃو. روڊ ٺهرائي ڪونه ٿا ڏيو. دماغ خراب ٿي ويو اوهان جو. مون سان ڳالهايو رئيس سان ڇا لاء پيا ڳالهايو. ووٽ اسان کان وٺڻ تون آيو يا رئيس آيو تون وچ ۾ نه ڳالهاء اسان جو ڳالهائڻ حق آهي. تنهنجا ابا ڏاڏا سڀ منهنجا هاري آهن باقي تون آيو آهين وري هتي مون کان گليون وٺڻ. توکي خبر آهي اليڪشن تي خرچ گهڻو ٿيو؟ 5 ڪروڙ 5 ڪروڙ خرچ ڪيا اٿم. اهي سڀ هتان ڪڍندس هتان اوهان کي هلندو گليون ٺاهرائيندو ڏيندو وتان پوء آئون ڪيڏانهن ويندس پنا وڃي هلو هتان هلو. ڪندرن کي ڌڪا ڏئي ڪڍ هتان. ٻيهر جي اچن نه هن کي رڳو اتان گيٽ تي ئي روانو ڪري ڇڏج. اوهان جو اهو ئي طريقو رهيو ته آئنده ووٽ وٺڻ اچو ته سوچي سمجهي اچجو. وڏيرا! وڏيرا! مون سان ظلم ٿي ويو، هاڻ تون ئي منهنجي سار لو، هاڻ تون ئي منهنجو فيصلو ڪر بس. اڙي ڪمدر! چئي تون، ابا رڳو تون وڃ انهن کي وٺي اچ جيڪي همراهه هن سان وڙهيا آهن، فيصلو ڪريون، وڃ، وڃ وٺي جلدي وٺي اچ. ابا تون ويهه ويهه وٺيو ٿو اچي. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو. اڙي نورو هي ڇوڪرو تنهنجي دانهن کڻي آيو آهي. هي چوي پيو ڇوڪرو ٻوڙيو آهي ڪو ننڍڙو ٻار ڪو ٿو. وڏيرا تون به ڄٽ آهين هنن ٻارن جي ڳالهين تي لڳين ٿو. وڏيرا منهنجي مڱڻي ٿيڻ واري هئي پر منهنجو هن ننڍڙو اڳ ۾ ئي ماري ڇڏيو. هاڻي ته مارائيندا ڏسان پيو. وڏيرا هي آهي ڪمزور دل جو مالڪ مهرباني ڪري هن تي قرب ڪريو. وڏيرا سائين، منهنجو نالو جليبي آهي جليبي، مان هميشه سچ ڳالهائيندو آهيان. تون حق سچ جو فيصلو ڪر، ڀلي هن تي ڏنڊ پئي ته لکين رکينس، مون کي ڪا به پرواهه نه آهي. اي منهنجو ڀاء. ڪنڌار هيڏانهن اچ هتي ويهه، ڪنڌار هتي ويهه. هاڻ اهو ڪمدار کان صلاح مشورو ڪرڻ کان پوء آئون هن نتيجي تي پهتو آهيان. اهو مون فيصلو ڪيو آهي ته تنهنجو جيڪو سو ٻارڙو هن ٻوڙيو آهي، انهيء ڏنڊ ۾ هن کي اها سزا ٿا ڏيون ته هي بدين شهر جو جيڪو سو غريب آباد کان ويندو ۽ الله والا چوڪ تائين جيڪي به دڪان هونديون اهي سڀ ڳڻي اچي هتي پاکي ٻڌائيندو ته گهڻا دڪان آهن. صحيح آهي؟ منظور آهي فيصلو؟ اڙي وڏيرا اهو ڪم ته صفا سولو هي هي ڳڻينداسين اهڙا مزو ايندو هلو هلو ڳڻيون هلو. توکي چڱو مڙس ٿي وٺي آيو تون مونکي مارائيندو. اڙي مزو ٿو ڪر هلو اٿي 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 اٿي. ٿڪائي ڇڏي. ابا ڏيو خبر دڪان بڪان گهڻي آيا گهڻا هئا دڪان؟ کان وٺي غريباز تائين 342 دڪان آهن. اڇا معنيٰ اوهين ڳڻي آيا ته اهو ٻڌايو ڀلا حجامن جا دڪان گهڻا هئا هن ۾؟ حجام جا دڪان؟ اڙي مڙئي ڪوڙ دٻيون ٿا. اهي ها وڏيرا هئا اهي 25 هئا 25 هئا حجام جا دڪان هئا 3 جليبي جا دڪان به هئا ۽ اهو وڏيرا اهو 6 پن جي ٻيڙين جا به دڪان هئا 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 هئا. وڏيرا ٿورو داٻو ڏي ڏني کي جيئن اڳ ۾ تون ڏيندو هئين نه ائين داٻو ڏي جيئن مال پوک ۾ پوندو هو نه پوء تون داٻو ڏيندو هئين ڌراڙ کي ائين داٻو ڏي انهي کي. ڳالهه ٻڌ جليبي، هن چنڊي جي اڃا مڱڻي ٿي ڪونهي، اڃا شادي ٿي ڪونهي، پاڻ کي هو الالا چوڪ کان وٺي غريباز تائين پاڻ کي پنڌ ٿي ڪرائين آ، تون وڏيري کي چيو آئون نٿو ڳالهايان. ها ها وڏيرا اهو ڪهڙو ظلم آهي، هن نڀاڳي جي ڪنهن کي سڱ ڏئي ڪونه ٿو، هن کي هن جي شادي ٿي ڪونهي ۽ اسان کي ٿو اهڙا ڏنڊ ٿو هڻي، اسين ڪونه ٿا مڃون تنهنجي فيصلي کي، اسان کي ماڳهين هاڻ پئسا ڏي، خرچو ڀري آيا آهيون، تيل جا پئسا ڏي جلدي ڪر. اڙي اٿو سڀئي هتان، اڃا شادي ڪئي ڪونهي، مڱڻي ٿي ڪونهي، تنهن کان اڳ ۾ تنهنجو ٻار ٿي ويو، نڪرو هتان منهنجي اوطاق مان. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ. اخبار وارا او اهو هتان پوڪاني وارو هڪڙو همراهه ٿو مٽيندي ڏٺو. ها اهو ٻن همراهن کان بيگ ڦري نڪتو هو نه، اهو هتان ئي نڪتو آهي. ها اڄوڪي ٽيني اخبار ۾ آيو آهي. ايترو جلدي اخبار ۾ اچي ويو. هل هلي ڏسون. هل. اڙي ايترو جلدي اخبار ۾ اچي ويو ڏسون ٿورو. اوئي بيٺ بيٺ. هينئر وڃان ٿو جمعه بازار مان گهمي اچان پوء شام جو اچي کڻان ٿو پر نشاني طور هتي ڪا شيء رکي اچان. ها. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ. هتي ڪجهه به ڪونهي. پئسا! هتي واقعي ڪجهه ڪونهي. مون کان به ڪو ٺڳو. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن.